أكسب فرعون الظالم خائنا بدأ فحشر فنادى فقال أنا ربكم الأعلى أجيبي أنا ربي بقبي أنجيغرا ربي يتيمي نما أتني دوتا نخابمتا نما ظلمتو غرا رايب بودك كيتو شركي درر راغرا دويدا كديمتو نما لوا يتر وجين جاي أتنت ربي أكيس إني دي بوسا دي بوسا برسال تبناكو كل نفس ذائقة الموت كل لب ربي نوم دعوان فرعون بيان أنا ربي يوسف تلني فإنها فرد فرعون فرد فقولا له قولا لينا دبينا مفرجيو دبي غاري جاري يا ربي كل نفس ذائقة الموت كل لب حتى توارنا نمنا جبجو نمنا وربي رمض دنتا الدنيا دي يبتم إني ملك الموت إنما أنا ربي يفور رسول إسر ما فرايتو فرعون أين وجدي ورانا نمكم من بجا وجن بار القلزم بار جام أتشر ربي دارا يسولي برسي الراس نايم مقول ربو نفسي يا نفسي أدوى يادت يا نفسي أدوى يادت الله يدوى كيزن أبلي يدوى كيزن أبلي يدوى كيزن واحد دون جرا برسي الراس يقول قام تقول من التربايتو ومن بركنا نايم قام تقول من كيسة يادت جدا كيسة دونا كلمة دونا دعا تقولنا برا سلام تلني عليه نما وزلنا دون دنيا عليه وام بلش دون الديفنس دور بدن أبدا هنا رام بتوي فرعون وصون دوين دورت مالا بيجي تلف بفنا ماتين saya فرعون نجين saya فرعون أبو نما وجيجلو أبو بيجا والجيجي كلو تاتا جامالة كيسا خباجو دوغي مي كيسة ما تاساو نمني آساو منا كيسن تا أدفنا مسجد نمني آساو منا كيسن تا أدفنا مسجد هذا مطلوب فرعون يرون ما وجنجرو نمني أول نمني سبب تاو أوس يوجيس جمام بدي بيا أجلس يوجي جمام بدي هي يوجي جمام بدي سلكي غرينا ما هو ولا سلكي بس ده لا جري بس ده لا جمام مسجد وسيدان إمامات بدرنا نام تو كود بچو كرانو بنجير بچو مله بيا تو فرعون ندف جبريل بفنماتين سخر ربي قدان جلو نار ربي دمجو نما خنا ما جتا جين رمون خيرا هما أبا موسيسانين ربي قدان جبان جلو أنا ربي دمجو ينجو جيلا كباني بشرات جيو نايو يندر بنا ناقة الجيل وجب المركة كلام تكلم يرون النبي الله موسى خان فردساته موسى نجز أنا نمكبر بجا كبجي بود فيم نبي موسى الرحمن وجه ولي قلته كبورا سيوجين بحر داي أمته تنا رب داي بحر داي جل رب داي بحر جل جل موسى تجيل ما كذا بطرو كي بحر راهو أنجي ربي تكتي دو تبود رامبر تندي سجين فقول أنا نبي موسى كبودا مزاج شوته خبرونا كبودا تنومه دين سيدا يربي ده أبو بحر لقاو كه malah bujuk dari warakat itu, tahu warakat? Kamu ya ini tata jauh, malah itu warakat. Nama karat bingung dan juru mana Rabbi bijanjok, jirasa kabani bisani darbuda itu. La ilaha amma Rabbi bijanjok sudah jalan, amma orang salah sudah jalan, amma nama Yesus sudah jalan, amma nama Yesus sudah jalan, amma Rabbi mana sudah jalan. أي سارة ولي أسندم والدنيا لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل جتوه لا وبندي جبريل لك يلا ما فريقون الآن
دبي أنا ربي بيجد يروى سكرات الموت نمدم نمني هندي توبة ربي ديبو به نمني هندي سلام في راتب ربي يوم نديبي ربي نمو دران قرآن غير يا أيها الذين آمنوا يا ورقيسا دون ربي أمنوا نتي إسلام في جدا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله أدوم يفنان بيرا الماني جول لك بين الدنيا شاغل الرئيس دين الرأي بعد الرأي ضمرا قربودا تسين ديبزن ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون والرياء كذلك الدنيا دران شاغل من دين الرأي قربودا ديبي فأولئك هم الخاسرون من نسوق الخسارة